اکھیں وچوں نیر لڑھ ڳئن، اکھیں وچوں ہنجوں آ ڳئن۔ جوان زمین تے تڑپدا پئے، جوان زمین تے پھڑکدا پئے، پھڑکدے بے ہوش ہویا۔ نوکریں چایا، کمرے دے اندر پچایا، ترے ݙینہہ دے بعد ہوش آیا۔ وزیر آہدے وے سوہݨا، خوشخبری دی ڳالھ ہے، تساں تاں خوش تھی ونڄو ہا، تہاݙا دل فراخ تھی ونڄے ہا، مگر مونجھے تھی ڳئے وے۔ آپ نے فرمایا، یارو، جݙاں تساں میکوں فوج دی ڳالھ سݨوائی ہے، میری نگاہ میدان کربلا ڳئی ہے۔ ہائے، توجہ ہے، توجہ ہے۔ میری نگاہ میدان کربلا دے اندر ڳئی ہے۔ میری نگاہ، میکوں میدان کربلا یاد ہے۔ میرے اکھیں وچوں نیر وی تاں آ ڳئن، میرے اکھیں وچوں آنسو وی تاں آ ڳئن۔ میکوں میدان کربلا حسین دا یاد ہے، میکوں حسین دا امتحان یاد ہے، میکوں غازی عباس دے بازو کٹاوݨ یاد ہے، میکوں امیر قاسم دے سہرے رلاوݨ یاد ہے، میکوں علی اکبر دی جوانی قربان فرماوݨ یاد ہے، میکوں علی اصغر پاک نال ہتھاں تے چٹاوݨ یاد ہے، میکوں حسین دا لوک سینہ تے قرآن سݨاوݨ یاد ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میکوں حسین دا لوک سینہ تے قرآن سݨاوݨ یاد ہے۔ میں رُنا ایں وجہ واسطے ہاں جو او ݙو ہزارے دی فوج ہئی، میرے مرشد دے فوجی 72 ہن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، ذکر حسین۔ میرے مرشد دے فوجی 72 ہن۔ کوئی قبلہ 32 سال دا فوجی، کوئی 18 سال دا فوجی، کوئی 13 سال دا فوجی، کوئی 8 سال دا فوجی، کوئی 9 سال دا فوجی، کوئی او فوجی بھی ہا جیڑھا پنگوڑے جھوٹدا، ہتھاں تے چٹیندا۔ کوئی او فوجی بھی ہا جیڑھا قبلہ پنگوڑے جھوٹدا ہا، جیکوں بھیݨ لوریاں ݙے کھݙلیندی ہئی، جیکوں بھیݨ ہتھ دے نال سرمے پویندی ہئی۔ خدا دی عزت دی قسم، میں ہک درد دا واقعہ سݨاوݨا چاہنداں۔ جݙاں میدان کربلا تھئی ہے، ایہ بالکل کلوز پیا کریندا، بالکل توجہ کرݨا ہے۔ قبلہ میرے امام جݙاں معصوم اصغر کوں چا تے ڳئن، معصوم اصغر میدان کربلا دے اندر ڳئن، ایݙوں میرا حسین میدان کربلا ڳئے، ایݙوں سیدہ طیبہ طاہرہ بی بی سکینہ پاک اوں خیمے دے اندر آئی ہے، جتھاں میرے معصوم دا جھولا رکھیا ہویا، جتھاں میرے سوہݨے اصغر دا پنگوڑا رکھیا ہویا، آ کے پنگوڑے تے کپڑا سٹیا ہویا۔ میری سیݨ آئی ہے، پنگوڑے کوں ہلایا تے کجھ بی بی کلام فرمایا۔ واہ۔ پنگوڑے کوں بی بی ہلایا، کجھ بی بی کلام فرمایا۔ ایویں پنگوڑے کوں چھکیندی ٻیٹھی ہے، لوری ہلیندی ٻیٹھی ہے، بی بی لوری سݨیندی ٻیٹھی۔ آکھو تاں میں لوری سݨاواں تھوڑی۔ سبحان اللہ۔ جیڑھے سݨݨ واسطے تیار ٻیٹھو، ذرا چھک کے آکھو سبحان اللہ۔ بالکل ٹائم تھوڑا ہے، توجہ کر کے ٻاہوݨا حضور دے غلامو۔ بی بی نے لوری وی چھکی ہے، نال بسم اللہ پڑھ کے لوری وی پڑھی ہے۔ بی بی کیا آکھے؟ بی بی پاک ٻولی، اصغر توں لوری ݙے کے، اصغر توں لوری ݙے کے، اصغر توں لوری ݙے کے، امڑی سمیندیاں میں تھکیا اے غم کولوں پینگھاں جھوٹیندیاں میں، اصغر توں لوری ݙے کے، اصغر توں لوری ݙے کے، امڑی سمیندیاں میں تھکیا اے غم کولوں پینگھاں جھوٹیندیاں میں، اصغر توں لوری ݙے کے۔ ذرا ݙیکھ سیݨ، لوری چھکیندی ٻیٹھی ہے، لوری گھلیندی ٻیٹھی ہے، بسم اللہ دے گیت بی بی سݨیندی ٻیٹھی ہے۔ بھلا اماں دے کناں دے اندر آواز ڳئی ہے جو بھیݨ بھرا کوں لوری ٻیٹھی ݙیندی ہے۔ حضرت ام رباب جلدی جلدی قریب ہوئی ہے، فرمایا، سکینہ، لوری دے ݙینہہ پورے تھی ڳئن۔ لوری دے ݙینہہ پورے تھی ڳئن، لوری دے ݙینہہ مکمل تھی ڳئن۔ سیدہ اکھیں وچوں نیر وہا تے آہدی، اماں، مدینے ویر کوں لوری میں ݙتی ہے۔ اماں مدینے ویر کوں لوری میں ݙتی ہے۔ اماں توجہ کرݨا ہے، 22 رجب کوں میرے بابے حسین تیاری کیتی ہے، مکے دے اندر ڳیا، مکے دے اندر ہے۔ رجب دا مہینہ وی اتھائیں گزریا، شعبان دا مہینہ وی اتھائیں گزریا، رمضان دا مہینہ وی اتھائیں گزریا، شوال دا مہینہ وی اتھائیں گزریا، ذوالقعدہ دا مہینہ وی اتھائیں گزریا، ذوالحجہ دا مہینہ، 8 ذوالحجہ دا ݙینہوار ہا، بابے مکے توں روانگی کیتی ہے۔ اماں میں ویر کوں لوری ݙیندی رہی ہاں۔ آئے توجہ ہے۔ اماں میں ویر کوں لوری ݙیندی رہی ہاں، میں اپݨے ویر کوں لوری سݨیندی رہی ہاں۔ اماں میرے بابے 21 منزلاں کیتیاں، بابا سفر کریندا رہ ڳئے، جیڑھی جاہ تے وی پڑاؤ تھی ویا، ٹھہراؤ تھی ویا، پکوڑا ٻدھیا ویندا، میں اپݨے ویر کوں لوری ݙیندی ہامی۔ اماں اوں مقام تے نہیں روکیا۔ 2 محرم تھئی ہے، میدان کربلا ہے۔ اماں خیمے لڳ ڳئے، خیمے دے اندر پکوڑا رکھیج ڳئے۔ اماں ویر کوں لوری ݙیندی رہ ڳئی ہاں۔ 2 محرم ہی لوری میں ݙتی ہے، 3 محرم ہی لوری میں ݙتی ہے، 4 محرم ہی لوری میں ݙتی ہے، 5 محرم آ لوری میں ݙتی ہے، 6 محرم آ لوری میں ݙتی ہے، 7 محرم آ لوری میں ݙتی ہے۔ اماں 7 محرم کوں پاݨی بند تھئے، میں لوری بند نہیں کیتی۔ واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ تھکے ٻیٹھو ذرا ہولے ہولے سبحان اللہ فرماؤ۔ اماں 7 محرم کوں پاݨی بند تھئے، میں لوری بند نہیں کیتی۔ اماں پیاسے گزاریم، ویر دی لوری بند نہیں میں کیتی۔ بکھے گزاریم، ویر دی لوری بند نہیں میں کیتی۔ اماں ظالم دا خوف وی سامݨے ہا، مگر بھرا دی لوری بند نہیں کیتی۔ اماں 8 وی گزر ڳئی ہے، لوری ݙیندی رہی ہاں۔ 9 وی گزر ڳئی ہے، لوری ݙیندی رہی ہاں۔ جݙاں 10 دی رات تھئی ہے، اماں توں وی نال، اماں توجہ کرو، اماں لیلیٰ وی نال ہئی، بوا زینب وی نال ہئی۔ تساں اپݨے جوان نال، بوا زینب اپݨے بھرا نال حال ونڈیندی رہ ڳئی ہے تے میں اپݨے ویر کوں لوری ݙیندی رہی ہاں۔ میں اپݨے ویر کوں لوری ݙیندی رہی ہاں۔ اماں 10 محرم دی رات گزر ڳئی ہے، 10 دا ݙینہہ ہے، سویرے توں لا کے نہیں۔ اماں نماز جمعہ دے ٹائم دی سویرے توں لا میں جھولا جھولیندی رہ ڳئی ہاں، بسم اللہ پڑھ قرآن سݨیندی رہ ڳئی ہاں، ویر کوں تھپ تھپ تے سمیندی رہ ڳئی ہاں۔ اماں میکوں ہݨ کیوں نہیں وے لوری، توجہ کرݨا ہے، میکوں لوری کیوں نہیں وے ݙیوݨ ݙیندے؟ قبلہ جیڑھا سئیں نے ڳالھ کیتی ہے، بی بی نے فرمایا، دھیا کیا آکھݨا چاہندی؟ بی بی ٻولی، طیبہ توں لا کے کربلا۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت، محترم المقام مفتی محمد خان بروہی صاحب ساݙی اس محفل دی زینت بݨے نے، جناب دی صدارت۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت شہدائے کربلا۔ ماشاءاللہ، ساݙی بزم دے اندر تشریف گھن آئن حضرت علامہ مولانا استاد العلماء مفتی خان محمد بروہی صاحب، آپ نوں اساں خوش آمدید آہدے ہیں۔ بڑی دیر کی مہربان آتے آتے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ راضی ٻیٹھے ذرا میں پڑھاں ݙو جملے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے خوش ٻیٹھے ذرا خوشی دے ایک بار ٻولو سبحان اللہ۔ بلند آواز نال ٻولو ذرا سبحان اللہ۔ آؤ حضور دے غلامو، میری سیݨ ٻولی ہے، بی بی سکینہ پاک ٻولی ہے، علامہ صدیقی صاحب توجہ کرݨا، بی بی ٻولی ہے، طیبہ توں لا کے کربل خدمت کریندی رہی ہاں، چم چم تے لا کے سینے ویرݨ کھݙیندی رہی ہاں، چم چم تے لا کے سینے ویرݨ کھݙیندی رہی ہاں۔ ہک وار ݙیو ہتھاں تے، ہک وار ݙیو ہتھاں تے، ویرݨ کھݙیندی۔ واہ واہ، واہ واہ۔ ہک وار ݙیو ہتھاں تے، ویرݨ کھݙیندی ہاں میں، تھکے آئے غم کولوں پینگھاں جھوٹیندی ہاں میں۔ اصغر کوں لوری ݙے کے، اصغر کوں لوری ݙے کے۔ قبلہ جیڑھا سئیں نے ڳالھ کیتی ہے، توجہ علماء کرام، جیڑھا میری بی بی سئیں نے ڳالھ کیتی ہے، حضرت ام رباب قریب ہوئی ہے، حضرت سکینہ دے سر تے ہتھ رکھیا، ماں نے صبر ݙیوایا، فرمایا، دھیا، اگر ویر کوں لوری ݙیوݨا چاہندی ہیں، ویر اتھ نہیں ستا، ویر اتھ ستا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ویر اتھ نہیں ستا، ویر اتھ ستا ہے۔ ہک برادر ام لبابہ نے شہزادی دی ٻانہہ پکڑ کے رہی، اوں مقام تے گھن ڳئی ہے جتھاں قبلہ، توجہ کرݨا ہے، 71 لاشاں مبارکہ تشریف فرما ہن، جسد مبارکہ رکھے ہوئے ہن۔ ذرا گھن ڳئی ہے، چھوٹا جیہا وجود ہے سید حضرت علی اصغر پاک دا رکھیا ہویا۔ تے بی بی پاک نے اپݨی شہزادی کوں ٻلہایا، فرمایا، سکینہ، اے تیݙا ویر اصغر ہے، لوریاں وی ݙے، قرآن سݨا۔ لوریاں وی ݙے، قرآن سݨا۔ بی بی پاک ایویں آئی ہے قبلہ، معصوم دے جسد مبارکہ نال ٻیٹھی ہے۔ جیڑھا کجھ بی بی ٻولی ہے، میں خدا دی عزت دی قسم، میں خود لکھیا تے سڄݨاں کوں سݨوینداں۔ بی بی پاک ٻولی، فرمایا، صغریٰ چوڑا اکبر، توں میݙے حصے اصغر۔ واہ، واہ، واہ۔ صغریٰ چوڑا اکبر، توں میݙے حصے اصغر۔ صغریٰ دے اکبر دے وانگ ویرݨ نہ چھوڑ کسے اصغر۔ اکبر دے وانگ ویرݨ نہ چھوڑ کسے اصغر۔ صغریٰ دے وانگ میں، صغریٰ دے وانگ میں وی، صغریٰ دے وانگ میں وی ایہو سوچیندی ہاں میں، تھکیا اے غم کولوں پینگھاں جھٹیندی ہاں میں، اصغر کوں لوری ݙے کے، اصغر۔ بی بی قریب ہوئی بھرا دے نال، آہدے ویرا، تریجھی ݙیہاڑے پیاس لڳی ہئی، لڳدے چپ کر ڳئے، پاݨی مل ڳئے۔ اللہ اکبر۔ لڳدے جیڑھا چپ کر ڳئے، تیکوں پاݨی مل ڳئے۔ لڳدے تیکوں پہلی واری بی بی سݙیا، اصغر کوئی جواب تاں ݙیوے ہا۔ ذرا قبلہ بی بی پہلے ٻولیندی ہئی، ٹھوڑی تے ہتھ لاویا، میرا اصغر کریم مسکاندا۔ بی بی لباں تے ہتھ لاویا، میرا مرشد مسکراندا۔ بی بی وجنتین تے ہتھ لاویا، میرا مرشد مسکراندا۔ اڄ بی بی پہلا سݙ مارے، جواب نہیں آیا۔ ݙوجھا سݙ مارے، جواب نہیں آیا۔ تریجھا سݙ مارے، جواب نہیں آیا۔ جیڑھا ترے سݙ مارے بی بی سکینہ نے، کوئی جواب نہیں آیا۔ بی بی درد دل واسطے ڳل کڈھی ہے۔ خدا دی عزت دی قسم ہے، بڑی درد دی بات ہے، توجہ کرے۔ بی بی پاک ٻولی ہے، لڳدے ناراض تھی ڳئے۔ اللہ اکبر۔ لڳدے ناراض تھی کے ٹریا ویندا ہے توں ویرے، تیݙا پیاسا ونڄݨا تیݙی بھیݨ کوں اے دیرے، تیݙا پیاسا ونڄݨا تیݙی بھیݨ کوں اے دیرے، اصغر نہ رس کے ونڄ توں، اصغر نہ رس کے ونڄ توں، پاݨی پلیندی ہاں میں، تھکیا ہے غم کولوں پینگھاں جھٹیندی ہاں میں، اصغر کوں لوری ݙے کے۔ او جوان، میکوں میدان کربلا دا واقعہ یاد ہے، میکوں میدان کربلا دا منظر یاد ہے، میکوں غازی عباس دے بازو کٹاوݨے یاد ہن، میکوں علی اکبر دی جوانی قربان فرماوݨی یاد ہے، میکوں عون محمد دے ویل گھورݨی یاد ہے۔ کیویں لال ڳئن، کیویں لال آئن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، ذکر حسین، شان حسین۔ زندہ باد۔ میکوں میدان کربلا دا سارا واقعہ یاد ہے۔ تے روندا کیوں ہے؟ فرمایا، کاش ہوں ویلے ایہا فوج میݙے کنے ہوندی، میں اپݨے مرشد کوں ویلاں گھولاں ہا۔ اللہ اکبر۔ تساں سبحان اللہ نہیں فرمیندے۔ ایہا فوج میݙے کنے ہوں ویلے ہووے ہا، میں اپݨے مرشد تے ویلاں گھولاں ہا۔ ایہو 1,20,000 دی فوج، میں مرشد دا اصغر نہ ونڄݨ ݙیواں ہا، مرشد دا علی اکبر نہ ونڄݨ ݙیواں ہا، مرشد دا غازی عباس نہ ونڄݨ ݙیواں ہا، مرشد دا سر قلم نہ تھیوݨ ݙیواں ہا، وارو وار فوجی ݙیواں ہا، آپ مٹ ونڄاں ہا، اپݨے پیر کوں آنچ نہ آوݨ ݙیواں ہا۔ قسم ہے، جوان روندا رہ ڳئے۔ قبلہ، چند ݙیہاڑے دے بعد اوں جوان تے عالم اجل دا پروانہ آ ڳیا، موت آ ڳئی ہے، جوان مر ڳئے۔ دوستاں نے کاندھیاں نے مونڈھا تے چا کے قبر دے اندر دفنایا تے وزیر نے خواب دے اندر ݙٹھا، سݨا وے جوانا، بادشاہ سلامت بݨی کیا ہے؟ جوان ولدا جواب ݙتے، آہدے یارا ݙیکھ تاں سہی، اللہ حسین دے صدقے بخش ݙتا ہے، جنت ہی ݙتی ہے۔ اللہ حسین دے صدقے۔ متاں سمجھے جو حسین دے غم دے اندر ہنجوں روݨا کوئی عام ڳالھ ہے۔ متاں سمجھے جو قبلہ اکھیں وچوں نیر وہندے ہیں، کوئی پاسے پاݨی ایویں لڑھ ویندا ہے، جسم وچوں وہہ ویندے، خارج تھی ویندے۔ نا نا، میرے حسین دے غم دے اندر پوری کائنات روندی رہی ہے۔ میرے حسین دے غم دے اندر میرا محمد عربی روندا رہیا۔ میرے حسین دے غم دے اندر میرا پیر علی روندا رہیا۔ میرے حسین دے غم دے اندر میری سیݨ زہرا روندی رہی ہے۔ میں بات مکیندا پیا، خدا دی عزت دی قسم ہے۔ جݙاں 10 دے ݙینہہ دی شام تھئی۔ ہاں، بالکل آخری جملہ توجہ کرݨا ہے۔ جݙاں 10 دے ݙینہہ دی شام تھئی اے، ݙٹھے رنگ اسمان دا رو پئے، ہر حجر رُنے، ہر شجر رُنے، ہر روح انسان دا رو پئے، ہر ذرہ رو پیا دھرتی دا، ہر جنس جنان دا رو پئے۔ جݙاں سانگ اتے قرآن پڑھیا، خود نوک سنان دا رو پئے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ امام سجاد 40 سال دے، علماء ٻیٹھن، بالکل پڑھی ٻیٹھن، مطالعہ کیتی ٻیٹھن۔ حضرت امام باقر میں قریب ہوئے نا، تو پچھیا، یک تماچہ خوردہ یوسف۔ آپ نے پچھیا، بابا خیر ہے؟ گفت باقر با پدر، بخدا ترا ندیدم، می خوری نی آب نوشی، چشم تر تو دیدم۔ بابا جیڑھے ویلے پاݨی رکھوں یا کھاݨا رکھوں، تساں روندے وے، اکھیں وچوں خون آ ویندے، روٹی خون بݨ ویندی ہے، پاݨی خون بݨ ویندا ہے۔ بابا خیر تاں ہے؟ میرے مرشد سجاد نے جواب ݙتا، فرمایا، پتر باقر سݨ درد دی بات ہے، یک تماچہ خوردہ یوسف، نالۂ آغاز کرد۔ فرمایا، مدین دے تاجر نے یوسف کوں ہک تماچا ماریا، یوسف 40 سال دی روندا رہ ڳیا۔ میں سجاد دا نبی دی آل دے جسم تے ہزاراں زخم ݙٹھے۔ میں سجاد دا نبی دی آل دے جسم تے، میکوں تاں کوئی واقعہ نہیں بھلدا۔ میکوں شام دا بازار نہیں بھلدا، میکوں کوفے دا دروازہ نہیں بھلدا، میکوں دمشق دا بازاراں نہیں بھلدا، میکوں میدان کربلا میری بھیݨ سکینہ دا ہک خیمے کنے ٻئے خیمے دو دوڑنا تے بھڄݨا نہیں بھلدا، میکوں بابے حسین دا سر مبارک نیزے تے چڑھنا نہیں بھلدا، قرآن دی تلاوت کرنا نہیں بھلدا۔ میں سجاد بھلاواں تاں کیڑھی شے بھلاواں؟ وے جیکر سجاد حسین کوں نہیں بھلایا، جیکر توں سجاد دا نوکر ہی، مر ونڄیں حسین کوں وساریں نہ۔ واہ، واہ، سبحان اللہ۔ مر ونڄیں حسین کوں بھلاویں نہ۔ زندگی مٹ ونڄے، روح نکل ونڄے، ختم تھی ونڄے، مگر حسین کوں۔ آکھسیں کیوں؟ ایندا جواب میں قرآن دے وچوں ݙینا۔ علماء ٻیٹھن، میری اصلاح کریسن۔ اللہ کریم، اپݨا ایندا بالکل پس منظر ہے، بالکل اگر ایندا قیاس کیتا ونڄے تاں بالکل اے پس منظر ہے ایندا۔ اللہ فرماندا ہے، وَأَوْفُوا بِعَہْدِی أُوفِ بِعَہْدِکُمْ۔ اللہ فرماندا ہے، تساں اپݨا ایفائے عہد پورا کرو، میں اپݨا ایفائے عہد پورا کرنا۔ مولا ساݙا ایفائے عہد کیا ہے؟ مولا تیݙا ایفائے عہد کیا ہے؟ اللہ فرماندا ہے، تساں میرے بݨ ونڄو، میں تے میری جنت تہاݙے بݨ ویساں۔ واہ، سبحان اللہ۔ تساں میرے بݨ ونڄو، تہاݙا ایفائے عہد اے ہے نماز دی پابندی، تہاݙا ایفائے عہد اے ہے روزے دی پابندی، تہاݙا ایفائے عہد اے ہے حج دی پابندی، تہاݙا ایفائے عہد ہے زکوٰۃ دی پابندی۔ قرآن دا سݙا بلاوا آوے تاں لبیک کر کے ونڄیں، نبی دے دین دا بلاوا آوے تاں لبیک کر کے ونڄیں۔ اے نہ آکھیں جو نماز مولویاں دے کھاتے وے، اے نہ آکھیں قرآن مولویاں دے کھاتے وے، اے نہ آکھیں روزہ مولویاں دے کھاتے وے۔ اگر ہیں ڳالھ تے پکی ونڄیں، ول لکھ کے ݙیویں جنت وی مولویاں دے کھاتے وے۔ توجہ ہے؟ اگر ہیں ڳالھ تے پکی ونڄو جو ہر شے مولویاں دے کھاتے، ول لکھ ݙیویں، شالا رب راضی تھی پوے، جنت وی مولویاں دے کھاتے تھی ونڄے۔ توجہ کر، اللہ فرماندا تہاݙا ایفائے عہد اے ہے، تساں نماز پڑھو، روزہ رکھو، حج کرو، زکوٰۃ ݙیو، صدقہ و خیرات کرو، پاکاں دے ذکر نال پیار کرو، میرے مدینے والے نال محبت کرو۔ اے تہاݙا ایفائے عہد ہے۔ میݙا ایفائے عہد اے لکھ ݙینا، اے جنت الفردوس، جیڑھیاں وی جنتاں بݨن، جنت النعیم ہووے، دار السلام ہووے، دار القرار ہووے، دار الفلاح ہووے، جتنا میرا اپݨے جنت دے درجات بݨن، اللہ فرمائے تیرے واسطے کھلے ہوئن، میرے یاراں دی غلامی کریندا وا، جنت تیرا انتظار پئی کریندی ہے، جنت تیرے کھاتے لا چھوڑی ہے۔ اکھیں دا نور، دل دا سہارا تے چین ݙے، مولا میکوں بحق شاہ مشرقین ݙے۔ ہر شخص سئیں حسین دا ممنون ہے تاں ایں ہے، منگتا وی آہدے بابا نیاز حسین ݙے، منگتا وی آہدے بابا نیاز حسین ݙے۔ جیڑھے ٹائم the حکم فرمائے، بالکل ٹائم 2 منٹ اتے ہو ڳئے۔ اللہ تعالیٰ تہاݙی اور میری حاضری، راضی ٻیٹھے وے سارے، راضی تھیندے ویسو، دعا کردے ویسو، اللہ سارے دی حاضری قبول فرماوے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.